ويا قوم لا أسألكم عليه مالا إن أجري إلا على الله وما أنا بطارد الذين آمنوا إنهم ملاقو ربهم ولكني أراكم قوما تجهلون۔ او منی قوم، من پہ اشیا بزاں پہ تبلیغ ءَ چہ شما نہ لوٹاں چیزے مال، منی مز اللہ ءِ سرا انت۔ و من یلہ دات نہ کناں ہمایاں کہ ایمان اش آورتگ، بے شک کہ آ ڈیک دیوک انت وتی پروردگار ءَ، بلے من شمارا گندگایاں کہ شما نادان و نازانتکاریں مردمے۔ بزاں من اے تبلیغ ءِ سرا چہ شما ہچ پیمیں مال و دولتے نہ لوٹاں، داں کہ شمئے ہیالانی تہا اے شک و شبہ جوڑ مہ بی کہ نبوت ءِ دعوی کنگ ءِ مقصد مال و دولت ءِ مچ کنگ انت، بلکیں اے کاراں من تہنا پہ اللہ ءِ حکم و آئی ءِ رضا ءِ حاصل کنگ ءِ ہاترا کنگایاں۔ و اشی مزا منا ہما وت دنت۔ چہ ادا زانگ بیت، نوح علیہ السلام ءِ قوم ءِ سرداراں وتی چاگرد ءِ تہا نزور زانتگیں مومنانی بابت ءَ چہ نوح علیہ السلام ءَ ہمے لوٹ ات کہ آ اشاں چہ وتی دیوان و مجلساں در بکن۔ پمیشا نوح علیہ السلام ءَ گوشت کہ من مومناں چہ وتا دیر کت نہ کناں، انچو کہ مکہ ءِ مشرکاں چہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہمے چیز لوٹ ات۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل کت کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، آ مردماں چہ وتا دیر مکن کہ آ سہب و بیگاہ وتی پروردگار ءَ توار پر دیوک انت۔ سورۃ الانعام، آیت 52۔ و دگہ جاگہے فرمان انت، اے پیغمبر، تو وتا گوں ہما مردماں بدار کہ آ سہب و بیگاہ وتی پروردگار ءَ توار پر دینت و وتی چماں دگہ نیمگے تاب مدئے۔ سورۃ الکہف، آیت 28۔ تفسیر ابن کثیر۔